اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں ملک اشفاق اعوان۔ میلہ بھائی ضلع مظفر گڑھ، خان گڑھ، لوݨ والی کوٹھی۔ میلہ مالک بھائی امین کھوکھر، صفدر گوندل، میاں نظر بھٹی، سجاد نائی، رانا خان محمد، رانا ماجد خان، استاد انصر بلوچ، عمران سپاہی۔ ݙاند بھائی پڑ مالکاں دا، ضلع ڈی جی خان توں اعجاز کھلول دا ݙاند تھیوا آ ڳیا۔ تھیوا ملک ستار کھوکھر دا، راجن پور، پارٹی مینو کھوکھر۔ ݙاند بھائی فخر خان گڑھ، ضلع مظفر گڑھ توں صفدر خان گوندل دا ݙاند بھائی گونا۔ پڑ مالکاں دا ݙاند بھائی گونا آ ڳیا۔ اڄ دے میلے دا مدعی ݙاند بھائی گونا۔ پارٹی بھائی مینو کھوکھر۔ بھائی ملک شفیع چھچھڑے دا ݙاند باز آ ڳیا پڑ تے، ݙاند باز۔ بھائی طوفان گروپ ضلع کوٹہ توں میاں جمعہ رائی، میاں نظر رائی۔ ݙاند بھائی ذاتی ملکیتی ݙاند اللہ بخش پتافی دا۔ ݙاند سلطان پڑ تے حاضر۔ ݙاند بھائی آصف سہو دا، ضیاء الرحمن سہو دا ݙاند بھائی ہیرا۔ ݙاند بھائی فخر کوٹہ توں ماہر مجاہد جانگلے دا ݙاند شالیمار۔ ݙاند بھائی شالیمار پڑ تے حاضر۔ ݙاند بھائی رمضان لیل دا۔ ݙاند رمضان لیل دا پڑ تے حاضر۔ بھائی نظر ملانے دا۔ ݙاند نظر ملانے دا۔ ݙاند باز۔ ݙاند بھائی بشیر بھٹی دا، عباس بھٹی دا۔ ݙاند پرواز پڑ تے حاضر۔ ݙاند بھائی پرواز خان گڑھ۔ پیر قاسم۔ بھائی رانے منور نون دا۔ ݙاند بھائی، ݙاند ہیرا۔ ݙاند ہیرا۔ ݙاند بھائی مور۔ ݙاند بھائی ہرݨا۔ اقبال بھٹی۔ ݙاند بھائی خلیل گادر دا، حفیظ گادر دا۔ ݙاند پتنگ عامر لوہار دا بھائی، اکرم لوہار۔ گروپ طوفان۔ ݙاند بھائی پتنگ پڑ تے حاضر۔ پارٹی بھائی ماہر مجاہد جانگلہ، رمضان خان گاݙی، ادریس لاہوری، کالو پہلوان۔ میاں نظر بھٹی کوں دستار بندی تھی، میاں نظر بھٹی۔ ملک ارشد ڈاہ کوں دستار بندی تھی، ملک ارشد ڈاہ۔ ضلع کوٹہ۔ پکے سارے چاہ ہیں۔ ہاں، ہاں، اے ڳالھ ٻولے۔ میاں جمعہ رائی کوں دستار بندی تھی، میاں جمعہ رائی۔ جی، جی۔ ضلع ملتان۔ خان گاݙی کوں دستار بندی تھی، رمضان خان گاݙی۔ استاد کالو پہلوان کوں دستار بندی تھی۔ مجاہد جانگلے کوں دستار بندی تھیندی پئی، شالیمار ݙاند دے مالک، ماہر مجاہد جانگلے۔ ملک اللہ وسائے سیوڑے کوں دستار بندی۔ ملک اللہ وسائے سیوڑے۔ رمضان لیل دے والد صاحب کوں دستار بندی تھیندی پئی۔ ݙاند بھائی ہیرا۔ رانے منور نون۔ ݙاند بھائی احسن سیال دا ݙاند بھائی ہیرا۔ پارٹی بھائی مینو کھوکھر، ݙاند بھائی ہیرا۔ اتے ݙاند بھائی رانے منور نون دا، ݙاند ہیرا۔ رلہاں والے توں ݙاند ہیرا آ ڳیا بھائی، ہیرا۔ پارٹی بھائی مینو کھوکھر، صفدر گوندل، رانا ماجد خان، نظر بھٹی، عباس بھٹی، ݙاند بھائی ہیرا۔ اتے آ ڳیا بھائی، میلے دا پہلا جوڑی ہائی لیول لڳ ڳیا بھائی۔ میلے دے ثالث رمضان خان گاݙی، بنار اݙے توں جلال سیوڑا، گودپور کلیم چوک۔ اے ثالث ہوسن۔ ہیرا۔ ݙاند بھائی رمضان لیل دا۔ بنار اݙے توں پارٹی رمضان خان گاݙی، ماہر مجاہد جانگلہ، ارشد ڈاہ۔ طوفان گروپ، ادریس لاہوری۔ ݙاند بھائی رمضان لیل دا تھلے آ ڳیا بھائی۔ بھائی ملک آفتاب تھہیم دا ذاتی ملکیتی ݙاند بھائی سرائیکی ماحول آفیشل دا ݙاند بھائی چھوٹا شہزادہ ضلع ملتان توں پڑ تے حاضر ہو ڳئی۔ تلے ݙاند بھائی رمضان لیل دا، اتے رانے منور نون دا ݙاند بھائی ہیرا۔ تلے سوار ادریس لاہوری، اتے سوار استاد جاوید۔ تلے ݙاند رمضان لیل دا، اتے ݙاند بھائی منور نون دا ݙاند ہیرا۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ اے لے۔ طوفان گروپ کوں مبارکاں بھائی، مجاہد جانگلہ، رمضان خان قادری۔ مبارکاں بھائی ادریس۔ ݙاند بھائی رمضان لیلا۔ مبارکاں بھائی، مبارکاں، طوفان گروپ کوں مبارکاں بھائی، لیلا آلے ݙاند دے۔ سر بلوچ میرا بھرا پچھا ہے، اپݨے تریہے ٻال ہے، ݙاند آکھے غیرت دا تلے چنڳا کر کے فرمائش دا لاؤ تو ݙاند دا لاؤ۔ ݙاند دا چا کے لگا میرے ݙاند دا لاؤ۔ واہ قادری واہ، رمضان قادری۔ مجاہد مبارکاں۔ سارے کوں مبارک ہو۔ میاں صاحب۔ خیر مبارک۔ خیر مبارک۔ پورے طوفان گروپ کوں مبارک۔ ٹھیک ہو۔ ساجی مبارک۔ ݙاند بھائی احسن سیال دا۔ ݙاند ہیرا، پارٹی توقیر چمن، قصور ولویا۔ پاک سدا بہار گروپ، خانگاہ۔ عباس بھٹی، مینو کھوکھر، میاں نظر بھٹی۔ صفدر گوندا۔ ݙاند بھائی ہیرا تلے آ ڳیا۔ حفیظ گادر دا، خلیل گادر دا، اکرم لوہار دا، عامر لوہار دا۔ ݙاند بھائی پتنگ اتے آ ڳیا، پتنگ۔ طوفان گروپ بھائی، پارٹی اللہ بخش پتافی، ادریس لاہوری، کالو پہلوان، ماہر مجاہد جانگلہ۔ ݙاند بھائی پتنگ۔ ضلع کوٹ ادو۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی احسن سیال دا، ݙاند ہیرا۔ اتے حفیظ گادر دا، خلیل گادر دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ݙاند پتنگ۔ تلے سوار قصور ولویا، اتے سوار کالو پہلوان۔ تلے طوفان، پاک سدا بہار گروپ، اتے طوفان گروپ۔ تلے ݙاند بھائی ہیرا، اتے ݙاند بھائی پتنگ۔ ݙاند بھائی ہیرا ون ہو ڳیا۔ ہیرا احسن سیال دا۔ پارٹی بھائی مینو کھوکھر، پاک سدا بہار گروپ، توقیر چمن، قصور ولویا، مبارکاں بھائی۔ ݙاند ہیرا۔ واہ عباس بھٹی واہ۔ چاچا عباس بھٹی مبارکاں، مبارکاں۔ خیر مبارک۔ بھائی احسن سیال، عمران نونارے طرفوں مبارک۔ چاچا عباس، مبارک۔ استاد خیر ہے، ٹھیک؟ کݙے؟ ہاں؟ بسم اللہ سائیں، اجازت، اجازت۔ پروگرام بھائی وڑ ڳئے۔ رمضان خان قاری اجازت گھندے پئے ہیں۔ آئی ڈالا وت نیلی بتی والا۔ میلہ بھائی ختم۔ لوݨ والی کوٹھی۔ تہاݙے گھر ٹکوں؟ اتھاں نہیں ویکھݨ والے، گھر ٹکݨ والے۔ ٹھیک ہے پیرو، استاد جی اجازت۔ کیا وجہ؟ ٹھیک۔ استاد جی ٹھیک۔ ٹھیک ہے، مہربانی۔ سائیں، سارے دوست میلے تے آئے ہن، اے سارے کٹھے ہن۔ تے سعید خان دستی تابعدار سائیں، میلے تہاݙے علاقے چ اساں آئے ہیں ݙیکھݨ، لیکن میلہ نہیں تھیا، کوئی مسئلہ نہیں۔ ول نیکسٹ ٹائم ہک چنڳا میلہ کرا کے ساکوں تساں ݙکھاوݨے، ٹھیک ہو ڳیا۔ تے سعید خان دستی، تیݙا میلہ کݙݨ ہے، او ساکوں ݙسا۔ پہلی دے بعد انشاءاللہ پولیس دی جوڑ بݨ کریں، نہ تاں ساݙے کولوں تھݙے نہیں کھویندے ہوں۔ ٹھیک ہو ڳیا۔ ماجد بھائی تابعدار سائیں، 25 تاریخ کوں انشاءاللہ ملسوں اساں۔ تساں اساں ماجد بھائی۔ ٹھیک ہو ڳیا۔ ٹبی لال چوک ملسوں۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ مل گھنسوں یار۔ اچھا۔ اساں اڄ ملے وے نے آئے۔ انہیں واسطے سعودی کیا ہے، تے کہ تھوڑا جیہا سفر ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے سر، مہربانی۔ Okay sir, okay.